آهي محبوبا. چئو نه سبحان الله. نظر ڪجان امام الانبياء محمد مصطفيٰ جڏهن دنيا جي جهان مان برقعو مٽايو، حضرت عمر کي هٿ ۾ تلوار، حضرت عمر واڪا ڪري اعلان ڪندو پيو آ، اگر ڪو چوي ته مسلمانن جو نبي محمد مصطفيٰ دنيا جي جهان مان فوت ٿي ويو آ، ان جو گردن هوندو، مان عمر جي تلوار هوندي. عمر جو حضور سان ايڏو پيار، اچو حضرت عثمان. چئو نه سبحان الله. علماء کان ٻڌندا آهيو، مان بازار ۾ چوندو آهيان، ڪنهن جي تڏي تي خانو مهمان هجي، ڪنهن جي تڏي تي. نعري تڪبير نعري تڪبير شان محمد مصطفيٰ نعري تڪبير. ساڊي قسمت لڪي هو گئي، ساڊي قسمت لڪي هو گئي، مڪي هو گئي مدني هو گئي، سانو مليا حسين دا نانا۔ آکو نه سبحان الله۔ ساڊي قسمت لڪي هو گئي، مڪي هو گئي مدني هو گئي، سانو مليا حسين دا نانا۔ ساڊي جنت پڪي هو گئي، سانو مليا حسين دا نانا۔ چئو نه سبحان الله۔ اچو حضرت عثمان جو پيار نبي پاڪ محمد ڪريم سان سمجهايان۔ حضرت عثمان نبي پاڪ محمد ڪريم جي چوڪر تي بيٺو آ، آقا قربان وڃان، مان عثمان عرض کڻي آيو آ، تمنا کڻي آيو آ، دعوت کڻي آيو آ، آقا قربان وڃان، مان عثمان جي دروازي تي اچي يارن سميت مان عثمان جي دعوت کان نظر ڪجان، وڏو عثمان ميزبان آ، مهمان جو محمد آ، پاڪ نبي امام الانبياء اچڻ جي تياري ڪئي آ۔ حضرت عثمان کي پتو پيو آ نبي پاڪ محمد ڪريم صلي الله عليه وسلم جي پويان بيٺو آ۔ پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، عثمان تون ته ميزبان آ، مان محمد مهمان آ، تون مان جي گهر جي ٻاهران بيٺو آ۔ عثمان عرض ڪندو پيو آ، آقا قربان وڃان، پنهنجي دروازي کان وٺي جيترا قدم عثمان جي چوڪڙ دروازي کان کڻندو، مان عثمان اڄ تو محمد ڪريم جون وکن کي ڳڻيندو ويندو، قدمن کي ڳڻيندو ويندو۔ عثمان ڪهڙو توکي فائدو پوندو؟ حضرت عثمان عرض ڪندو پيو آ، آقا جيترا قدم ڀري مان عثمان جي دروازي تائين ايندو، ايترا عثمان غلام آزاد ڪرائيندو۔ چئو نه سبحان الله۔ اهو عثمان جو پيار۔ اچو علي جو پيار سمجهايان، متان ڪو اهڙو گهرو نٿو خيرو چئي وهابي علي جو مقام بيان نه ڪندو هئي۔ مان وعظن ۾ چوندو آهيان، چئو علي علي آ، حق جو ولي آ، شير جلي آ، نه ڪر نفرت هيڏي غلي آ، چي توڏي به حيدر علي علي آ، هيڏي به حيدر علي علي آ، علي حاجي آ، علي قاضي آ، علي عالم آ، علي عابد آ، علي زاهد آ، علي صابر آ، علي شاڪر آ، علي محقق آ، علي مدقق آ، علي غازي، علي قاضي، علي نمازي۔ نعرا ماري علي دا، نعرا ماري علي دا، حبدار علي دا، نعرا ماري علي دا، حبدار علي دا، علي حق دی نشاني ہے، آقا دی بیانی۔ نعرے تکبیر، نعرے تکبیر، شان علی المرتضی، نعرے تکبیر۔ علی حق دی نشانی ہے، آقا دی بیانی۔ تو کر نہیں سکتا انکار علی دا، نعرہ۔ تو نہ سبحان اللہ، اللہ اکبر کبیرہ۔ اسے دوست جو نان جیسے وابی آل محمد جو مقام بیان نہ کندو وی۔ ماں بعدن میں چوندو آ، مجھے وڏڙن جو عقیدو آ، مجھے استادن جو عقیدو آ، مجھے جماعت جو عقیدو آ۔ اساں علماء دیوبند وارن جي تيسين تائين ڪائي به نماز مڪمل نه ٿيندي آ۔ اسان جي فجر نماز جي اندر ذڪر محمد آ، ذڪر آل محمد آ، ظهر نماز جي اندر ذڪر محمد آ، ذڪر آل محمد آ، عصر نماز جي اندر، مغرب نماز جي اندر، عشاء نماز جي اندر ذڪر محمد آ، ذڪر آل محمد آ۔ تون پنجتن کي پاڪ مڃيندو آ، منهنجو ايمان عقيدو آ ته محمد جو گهراڻو ئي جو پاڪ۔ بلند آواز۔ ابو بڪر جو پيار، عمر جو پيار، عثمان جو پيار، علي جو پيار. اچو علماء ديوبند، توهان کي نبي سان پيار سمجهايان. او علماء ديوبند، بڙبڙ ڪرڻ وارو، بڪواس ڪرڻ وارو، مولانا محمد قاسم نانوتوي رحمت الله عليه جو زندگي جو مطالعو ته ڪيو. الله اڪبر ڪبيرا، انگريز جو زمانو آ، وڏو حڪومت به ٻرندي پئي آ. مولا محمد قاسم نانوتوي پنهنجي جواني جي جوڀن ۾ الله جي قرآن جا هوڪا ڏيندو پيو آ. هڪڙو مجاهد آيو، چي او مولانا محمد قاسم نانوتوي، حڪومت تنهنجي پويان آ، عنقريب تون دنيا جي جهان مان وڃڻ وارو آ، ڦاسي گهاٽ تي توکي چاڙهيو ويندو، سولي تي لٽڪايو ويندو. مولا محمد قاسم نانوتوي رحمت الله عليه 3 ڏينهن گهر جي اندر لڪي پيا. 3 ڏينهن کان بعد ٻاهر نڪري آيا، ساڳو نوجوان مليو آ، چي او نانوتوي، وري تون نڪري ڪري گهمندو پيو آ؟ ته مولانا محمد قاسم نانوتوي، ٻڌجان ديوبند جي هيري جو جواب، مولانا محمد قاسم نانوتوي رحمت الله عليه فرمايو، مان 3 ڏينهن انگريز کان ڪونه ڊگهو آ، ان جي ڪري ڪونه لڪيو آ. امام الانبياء محمد مصطفيٰ غار جي اندر 3 ڏينهن لڪيا ها، مان نانوتوي گهر جي اندر 3 ڏينهن رهي ڪري مصطفيٰ ڪريم جي سنت تي عمل ڪيو آ. چئو نه سبحان الله. نظر ڪجان اهو مولانا محمد قاسم نانوتوي رحمت الله عليه، نظر ته ڪجان ڀيڻ عمر 90 سال آ، ان جو مڙس مري ويو، 90 سال جي عمر ۾ بيواهه ٿي پئي آ. جڏهن عدت پوري ڪئي وئي، نانوتوي رحمت الله عليه پنهنجي ڀيڻ ڏي آيا، ادي مان عرض کڻي آيو آ. ڀيڻ چوندي پئي آ، ادا ڪهڙو عرض کڻي آيو آ؟ او منهنجي اما، تنهنجي عدت پوري ٿي وئي آ، مان تنهنجي لاء گهوٽ لڌو آ. نظر ڪيان نانوتوي رحمت الله جي ڀيڻ مٿي تون ڪپڙو لاهي ڪري چوندي پئي آ، ادا منهنجو اڇو مٿو ٿي ويو آ، مان نڪاح هن عمر ۾ ڪهڙو ڪيان، ماڻهو ڇا چوندا؟ نانوتوي رحمت الله عليه پنهنجي پڳ عزت لاهي ڀيڻ جي قدمن ۾ سٽي آ. نانوتوي رحمت الله عليه چوندو پيو آ، اما مان ڄاڻيندو پيو آ تنهنجي شادي جي عمر ناهي، 90 سال وڏو عرصو آ، وڏي عمر آ. نانوتوي رحمت الله عليه فرمايو، او منهنجي اما، مان ان جي ڪري تنهنجو نڪاح پيو ڪرايان تان ته ان سنت تي به نانوتوي جو عمل ٿي وڃي. چئو نه سبحان الله. نظر ڪجان اهو ملا محمد نانوتوي نبي پاڪ جو چوٽي جو پهرين نمبر جو عاشق نانوتوي آ. علماء کان ٻڌندا آهيو، هڪڙو طالب آ، هڪڙو جوتو کڻي تحفي ۾ ڏيندو پيو آ نانوتوي رحمت الله عليه کي. هفتو ٿي ويو، هڪ طالب علم چوندو پيو آ، سائين پراڻو پيرن ۾ چپل پاتل آ، نئون توهان کي فلاڻي طالب تحفو ڏنو آ، نه پيا پايو. نانوتوي رحمت الله جي اکين مان پاڻي وهي آيو. ابا، جيڪو نانوتوي کي تحفي ۾ چپل مليو آ، ان جو رنگ سائو آ، محمد جي روضي جو رنگ سائو آ، ڪيئن پايان؟ اهو نانوتوي رحمت الله عليه حضور ڪريم جي مڪي مديني ويو آ. علماء کان ٻڌندا آهيو ته چپل نه ٿو پائي. ڪنهن چوڻ واري چيو، مولانا مڪي مديني جي سخت ڌرتي آ، پير پٽجي پوندا. نانوتوي رحمت الله عليه فرمايو، ان ڌرتي تي چوپل ڪيئن پايان، ان زمين تي چوپل ڪيئن پايان جنهن زمين تي منهنجو محمد ڪريم گهميو آ. شل الله تبارڪ و تعالي سمورن کي مڪي مديني جو ديدار نصيب فرمائي. سڀ چئو آمين. دنيا جا منظر هڪ پاسي پر روضو اطهر سبحان الله. ڏاڏيان چئو سبحان الله. دنيا ۾ گهر هن ڪيئي ڀلا محبوب جو در سبحان الله، محبوب جو در سبحان الله. انشاءالله ماڙ شعر ڦٽندا ئي نه ايترو مواد رڙ جو سبحان الله. دنيا ۾ سحر ڪروڙين هن ۽ سهڻا به هو توڙي هن، تن جي چمچال اتي آهي عربيء جو شهر سبحان الله، روضي جو ڪلر سبحان الله. هڪ وار سراج عباسي وڃان، پنهنجي دلبر سان مان سور سلان، ۽ پڙهندو نبيء تي درود وڃان ايڏانهن جو سفر سبحان الله. ڏاڍي تو توهان به سبحان الله. نظر ڪجان. اچو مولانا رشيد ولد گنگوئي رحمت الله عليه پنهنجي زندگي جو مطالعو ڪجان. الله اڪبر ڪبيرا. سائين هڪڙو جماعتي وڳو تحفي ۾ کڻي آيو. نظر ته ڪجان. هڪڙو طالب علم سبق پڙهندو پيو آ. اٿي آيو سائين مان جو خانداني مان ڪپڙي جو واپاري آ. منهنجو بابو ڪپڙي جو واپار ڪندو آ. جيڪو جماعتي توهان کي اهو وڳو تحفي ۾ ڏنو آ اهو مڪي مديني جو ناهي اهو چائنا جو وڳو آ. ته گنگوئي رحمة الله عليه فرمايو، وڳو ڪاٿون جو به آ، هوا ته لڳي آ مديني جي. چئو نه سبحان الله. اهو علماء ديوبند جو مقام، نظر ته ڪجان ان نبي سان پيار ڪر، ٻنهي جهانن ۾ ڪاميابي آ. هي مهينو رجب المرجب جو مهينو آ، ان مهيني مان توهان اسان کي وڏا سبق ملندا پيا آهن، وڏا ميسيج ملندا پيا آهن. علماء لکيو آ، معراج ۾ هڪڙي اها به حڪمت آ. ڪهڙي حڪمت آ؟ علماء کان ٻڌندؤ، زمين آسمان جو ٽڪر ٿي پيو آ. آسمان چوندو پيو آ، زمين توکان شان ۾ مان مٿي. زمين چوندي پئي آ، توکان شان منهنجو مٿي آ. آسمان دليل گهرندو پيو آ، زمين دليل گهرندي پئي آ. آسمان چوندو پيو آ، تارا مون ۾، ستارا مون ۾، سج مون ۾، تنهنجي توکان پئي پچايان. زمين ڌڪ ئي هڪ هنيو ته سڀ نعمتون تو ۾، پر محمد مون ۾. علماء لکيو آ ته انهي ٽيم تي آسمان حسرت ڪئي منهنجا الله ان محمد مصطفيٰ جا قدم مون تي لڳن تان ته مان به زمين جي برابر ٿي پوان. هڪ معراج ۾ اها خصوصيت ۽ حڪمت آ علماء لکيو آ. ٻئي نمبر تي متان ڪو عيسائي. ابا هلون يا. متان ڪو عيسائي چوي ته اسان جي نبي کي الله مٿي گهرايو آ پر پاڪ نبي محبوب محمد کي الله مٿي گهرائي رب عيسائين جي غرور کي به توڙيو آ ته منهنجو محمد اڃا اڳتي چئو نه سبحان الله ڏاڍيان ٿو سبحان الله معراج مان وڏا سبق ملندا پيا آهن علماء کان ٻڌندا پاڪ نبي امام الانبياء محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جڏهن معراج تي سفر تي ويا، علماء کان ٻڌندا، پاڪ نبي امام الانبياء محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جڏهن جنت جو سير ڪيو. نعري تڪبير نعري تڪبير حضرت سائين عبدالقيوم هاليجوي حضرت سائين عبدالقيوم هاليجوي حافظ سراج احمد چنا صاحب نعري تڪبير. بھرحال جيڪو مان ڳالهايو اوهان ٻڌو. الله تبارڪ و تعالي عمل جي توفيق عطا فرمائي. سائين پهتو آ وڏو آ سائين سائين جي اجازت. سائين آيو سائين ڳالهائيندو. سائين جي اجازت ملي آ چئو سبحان الله ڏاڍين ڏاڍين چئو. پر پاڪ نبي امام الانبياء محمد مصطفيٰ جڏهن جنت جي سير تي ويا علماء کان ٻڌندا پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي جنت جي اندر اهڙا ماڻهو مان محمد ڪريم کي نظر آيا جيڪي پوک لڻي ڪري کڻي وڃن وري پوئتي جو نهارين پوک تيار. چئو نه سبحان الله. پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي جبريل هنن جي مٿان الله جو ايڏو انعام آ. جناب جبريل عرض ڪندو پيو آ آقا قربان وڃان هي تو محمد ڪريم به امت جا نيڪ انسان ٿي. چئو نه سبحان الله. رب جو به نيڪن سان پيار آ. کول رب جو قرآن فرمائي بسم الله الرحمٰن الرحيم. واحسنوا ان الله يحب المحسنين. چئو نه سبحان الله. رب سائين قرآن ۾ اعلان ڪندو پيو آ نيڪن سان مان الله به پيار پيو ڪيان. ڏاڍا تو سبحان الله بلند آواز آ. پاڪ نبي محمد مصطفيٰ صلي الله عليه وسلم فرمايو جڏهن مان محمد ڪريم کي جهنم جو چڪر لڳرايو ويو پاڪ. نبي منهنجو محمد ٿو فرمائي، هڪڙا ماڻهو مان محمد کي اهڙا نظر آيا، هيٺيون چپ زمين تي پيو آ، مٿيون چپ مٿي ڏانهن وڪوڙيو پيو آ، ملائڪ جهنم جا ملائڪ ڪينچن سان ڪٽيندا پيا آهن. پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، جبريل هي ڪهڙي ڏوهه جا ڏوهاري؟ جبريل چوندو پيو آ، تقولون ما لا تفعلون. جبريل چوندو پيو آ، آقا تو محمد ڪريم به هي امت جا اهي عالم به جيڪي پاڻ تقريرون ڪندا، وعظ ڪندا، بيان ڪندا، پر پاڻ عمل نه ڪندا، شل الله تبارڪ و تعالي خطيبن کي به اخلاص نصيب فرمائي، رب عمل جي توفيق عطا فرمائي. پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، اڳتي مان محمد ڪريم جي اڃا منزل وڌي آ، علماء کان واقعو ٻڌندا، پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، امام الانبياء فرمايو، اهڙا مرد مان محمد کي نظر آيا، جن جا شرمگاهه پيشاني تي لڳل آهن، اهڙيون مايون نظر آيون، جن جي شرمگاهه پيشاني تي لڳل آ. پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، ڪن وهندو پيو آ، پاڻي وهندو پيو آ، وات ۾ جاري آ. منهنجو محمد ٿو فرمائي، جبريل هي ڪهڙي ڏوهه جا ڏوهاري؟ جناب جبريل چوندو پيو آ، آقا تو محمد ڪريم جي امّ جا زاني مرد به، زانياڻيون عورتون به، الله تبارڪ و تعالي توهان اسان کي زنا کان محفوظ فرمائي. پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، اڃا مان محمد ڪريم جي منزل اڳتي وڌي آ، هڪڙا ماڻهو مان محمد کي اهڙا نظر آيا، هيٺيون ڌڙ انسان وارو آ، پر مٿيون ڌڙ سوئر وارو آ. نبي سائين فرمايو، مان معلوم فرمايو، جبريل هي ڪهڙي ڏوهه جا ڏوهاري؟ سي هي اهي ماڻهو اٿو جيڪي ڪوڙيون گواهيون ڏيندا. سچ ٻڌايو اها توهان اسان ۾ ڳالهه آهي ناهي ابا؟ ها سائين ٻڪري مينهن گهر ۾ بيٺي آ، قرآن کڻي وينداسي، قسم به ڪوڙا کڻنداسي ته گواهيون به ڪوڙيون. مان هڪڙو واقعو پڙهيو آ، خطبات فقير جي اندر پير ذوالفقار نقشبندي دامت برڪات عاليه نظرت ڪجان جلد نمبر 3 صفحو نمبر 36 جي اندر اها ڳالهه لکي آ، انڊيا جي اندر هڪڙو علائقو آ ڪانڌلا تنهن جو نالو آ، تلاء تي جهيڙو ٿي ويو، مسلمان چون ويا هي پلاڙو اسان جو آ، مسجد تعمير ٿيندي، واڻيا چون پيا هي پلاڙو اسان جو آ، مندر تعمير ٿيندو، ڪورٽ ۾ ڪيس پهتو آ، انگريز جي حڪومت آ، نظر ڪجان هو به ظالم آ، نه جيڪو جج آ، نبي پاڪ محمد ڪريم جي ڪلمي قرآن جو انڪاري آ، نظر ته ڪجان هندن مان هڪڙو ماڻهو آ، اهو چوندو پيو آ، جج اسان ڪيس کي اڳتي ڪونه پيا وڌايون، مسلمانن جي نبي پاڪ محمد مصطفيٰ جي امت جو عالم آ، مولانا الاهي بخش ڪانڌلوي رحمة الله عليه نظر ڪجان، چي مولانا ڳالهه ڪري، جي پلاڙو مسلمانن جو آ، اسان مسلمانن جي حوالي ڪنداسين، جي پلاڙو اسان جو آ، اسان کي ملي. مسلمان خوش ٿي پيا، ملا ڪانڌلوي مسلمانن جي حق ۾ فيصلو ڏيندو، ڪورٽ ۾ حاضري لڳي آ، مسلمان گلن جا هار کڻي آيا، ڳنڍيون کڻي آيا، هي نبي محمد مصطفيٰ جي امت جو عالم آ، مسلمانن جي حق ۾ فيصلو ڏيندو، نظر ڪجان ڪورٽ جي ڪٽهڙي ۾ بيٺو آ، جج تڪي ڪري چوندو پيو آ، مولانا حق ۽ سچ جو جهيڙو آ، ڪانڌلوي رحمة الله عليه فرمايو، جنهن پلاٽ تي جهيڙو آ، اهو مسلمانن جو پلاٽ ناهي، پر هندن جو پلاٽ آ، نظر ڪجان جج جي اکين مان پاڻي وهي آيو، چوندو پيو آ، او مسلمانو! اڄ ڪيس توهان هارايو، پر محمد جو اسلام کٽي ويو. چئو نه سبحان الله. جيئن جو ٻاهر نڪري آيا، مولانا ڪانڌلوي رحمة الله جي هٿ تي بيعت ڪري ڪلمو پڙهي ان تلاء جو ساڳو مسجد جي حق ۾ اعلان ڪيون آيا. اڄ عهد ڪيو ته انشاء الله ان نبي جي غلامي ٿيندي ۽ نماز جي به پابندي ٿيندي. ڇا با نماز جي پابندي ٿيندي. سائين وڏا ٻير وارا رحمة الله عليه واقعو ٻڌائيندا، آسمان به ست، الحمد ۾ آيتون به ست، جڏهن نمازي نماز ۾ الحمد پورو ڪندو آ، ست آسمان ڪراس ڪري الله جي قرب ۾ بيهندو آ. نبي سائين فرمايو، لڪل شيء علم وعلم الايمان الصلوة، پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، هر شيء جي نشاني آ ايمان جي نشاني الله جي نماز. ايمان جي نشاني، ايمان جي نشاني ابا نماز آ. عقيدي ۾ تقليد قابل قبول ناهي. اسان مسلمان آهيون بس ڪنڌ لڳي پئون الله سڃاڻي عقيدو بڻائي، رب جي سڃاڻ ملندي قرآن مان. الله جي سڃاڻ ملندي ابا قرآن مان. اڄ عهد ڪيو انشاء الله پنهنجي ٻچن کي قرآن واري تعليم ڏيوائبي. نبي سان نسبت جوڙبي، نيڪن صالحن عالمن سان نسبت رکبي. حضور فرمايو، اتبع العلماء فانهم سراج الدنيا ومصابيح الاخره. پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، تابع ٿيو عالمن جا، عالم دنيا آخرت جا ڏيئا. الله تبارڪ و تعالي منهنجي حاضري، اوهان دوستن جي حاضري، دوستن جو جاني مالي تعاون رسي پنهنجي بارگاھ الٰهي جي اندر منظور ۽ مقبول فرمائي. اسان جا وڏا، اسان جا مرشد و مربي حضرت مولانا سائين عبدالقيوم هاليجوي دامت برڪات العاليه وڏڙا ويٺا آهن. سائين جن جي سامهون ڳالهائڻ مناسب ڪونهي، اهو به ايترو ٽيم مان سائين جي اجازت سان اوهان سان گفتگو ڪئي. الله تبارڪ و تعالي منهنجي هن بيان کي پنهنجي بارگاھ الٰهي جي اندر منظور ۽ مقبول فرمائي. مورن جهڙا مور ويا مير مري، جوانن جي جاء تي ويٺا چڀڙ چڙهي، ان ڏيندا ها اٿندي، سي سلا ويا ته سڙي، حق ناهي حقيقت ۾، ويا حاڪم به ته کري، سراج اهي ملڪ ويا چري، جيڪي چور ها هن چونڪ جا، ڪانهه مان ڪمند نه ٿئي، توڙي ٻريء چاڙهي ڳر، اڪ مان انب نه ٿئي، توڙي ڦٽيء جهلي ڦر، پرائو پنهنجو نه ٿئي، توڙي لٽي ڏيس گهر، پير مان پرور نه ٿئي، هجي ڪيڏو به طاقت ور، ڀت جو گهوٽ لطيف چئي، توڙي هليو وڃي سر، ته به ساٿ ڏبو سچ جو، وما علينا الا.